ہݨ تہاݙے سامݨے مختصر ٹائم which Nazir حسین، انہاں توں بعد شہباز پاکستان فخر سیدہ سید عامر عباس ربانی، انہاں توں بعد ملک جہانگیر حسین کھواوڑ، انہاں توں بعد شہباز حیدر ربانی۔ میݙا مولا پڑھی کلام صاحب، صدقہ محمد و آل۔ بانیان فرش عزا، فرش عزا اپݨی پاک بارگاہ دے منظور قبول فرما۔ انہاں دے معرض کلام دی برکت فرما۔ إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين وارحمهم برحمتك يا أرحم۔ صلوات پڑھو آل محمد۔ بانیان مجلس دی مجلس دی قبولیت واسطے صلوات پڑھو۔ صلی علی محمد۔ بزدل کے ساتھ ہیں نہ ستمگر کے ساتھ ہیں۔ بسم اللہ۔ بزدل کے ساتھ ہیں نہ ستمگر کے ساتھ ہیں۔ ہم لوگ کربلا کے دلاور کے ساتھ ہیں۔ حرمل تو اپنی ماں کی بھی نظروں سے گر گیا، دنیا کی ساری مائیں علی اصغر کے ساتھ ہیں۔ اچی صلوات پڑھو آل محمد۔ اے آؤ ݙساں تہاکوں عرشاں تے کیا ویکھیا اے، آؤ ݙساں۔ توجہ ہے سرکار۔ عمر صاحب دا قصیدہ۔ بسم اللہ۔ آؤ ݙساں تہاکوں عرشاں تے کیا ویکھیا اے، رات معراج دی قاب قوسین تے، رات معراج دی قاب قوسین تے، میں خدا دی جات اپݨا بھرا ویکھیا اے۔ معراج میں حیدر کی اگر ذات نہ ہوتی، مطلوب، قبلہ امیر حسین شاہ دی رباعی ہے، بسم اللہ۔ مطلوب سے طالب کی ملاقات نہ ہوتی، خان کی زباں بنتے نہ گر حیدر کرار، ہو جاتی ملاقات مگر بات نہ ہوتی۔ بسم اللہ۔ اسریٰ دی شب عرش علیٰ تے رسول فرمیندن، میں ویر کوں ݙٹھا ہے ہر ہک جا تے۔ آئی آواز علی دی الاوݨ کیتے، تے میرے نال ہتھ کوں ملاوݨ کیتے، تے میرے نال ہتھ کوں ملاوݨ کیتے۔ صاف پہچاݨ اے نور پردے وچوں، صاف پہچاݨ اے نور پردے وچوں، ہتھ علی دا میں تاں ٻاہر آوندا ویکھیا اے۔ ہک نعرہ تاں سݨاؤ چا۔ کوئی بچے نہیں، مدت دی ہو ڳئی امام حسین دی ثنا خوانی کریندے۔ مصائب دا شعر سݨینداں۔ قمبر صاحب درجات بلند ہون، میں پڑھدے انہاں دے قصیدیاں۔ انہاں لکھے بھیݨ بھرا دا پیار۔ قبلہ سائیں، شعر سݨینداں مصائب دا۔ تفصیل نہیں کریندا۔ بھیݨ بھرا دا پیار، رشتیاں وچوں ہر کوئی آہدا، نازک رشتہ ہے بھیݨ بھرا۔ جی میں سݨ تیری مرضی۔ رشتیاں وچوں ہر کوئی آہدا، نازک رشتہ ہے بھیݨ بھرا دا۔ کیویں؟ ݙیکھیا ویر کوں بھیݨ رڄدی نہیں، تے کوئی ݙکھ اوندا ݙیکھ سڳدی نہیں، تے کوئی ݙکھ اوندا ݙیکھ سڳدی نہیں۔ حوصلہ ہے فقط اے میݙی سیݨ دا، حوصلہ ہے فقط اے میݙی سیݨ دا، جئیں اکھیں دے نال کس دا بھرا ویکھیا ہے۔ بس بند پڑھدا۔ بسم اللہ، بسم اللہ، صرف ݙو بند، بزرگاں دے بند۔ او میں وطن توں ٹر پئیاں۔ ہݨ میݙو ݙیکھ اللہ واسطے، بسم اللہ۔ چپ کر کے وہ کر گھر دا بند دروازہ۔ بی بی آہدے، تیݙے بدن تے تیراں یاد ݙیوائی کل حسن بھرا دی تازہ۔ بی بی آہدے، میݙی غربت دا او عباس تے توں وہ کرو مقتل وچ اندازہ۔ تے میں جیندی نہیں پیا ویندا ویرݨ میݙا اٹھ تے شام۔ آخری بند، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ عزادار میرے آقا دے، میرے امام دی آواز دی، تہاݙے سݨے سݨائے لفظ۔ میرے امام فرماندن، اکبر دی لاش تے اکبر دے نانکے آئن، عباس دی لاش تے عباس دے نانکے آئن۔ میں وی ݙیہدا ریہاں، متاں کوئی میݙا ہی آندا ہووے، لیکن کل توں نہیں آئی۔ جیڑھے ویلے حسین فرمایا، اماں دی ڄائی کل توں نہیں آئی، ہر کہیں دے سڄݨ آئن۔ میݙی سیݨ ݙیکھ کے آہدی، اماں دا ڄایا، جے سݨسیں تاں برداشت کریں۔ امام فرمیندن، بھیݨ ݙس۔ میݙی سیݨ ݙیکھ کے آہدی ہے، میݙی مجبوری سݨ۔ امام فرمیندن، ݙس۔ بی بی ݙیکھ کے آہدی ہے، تیکوں ݙسدی ہاں، او میں کیوں نہیں آئی وہ یثرب دا پاک شہزادہ، تے تیݙے پتر سجاد دی تاج پوشی وچ میݙا لڳ ڳیا وقت زیادہ۔ ٻہوں دیر تائیں امت لٹیندی رہی، اتے ݙاج بی بی کبریٰ دا۔ تے ہݨ فارغ تھی کے آ ڳئیاں، میکوں مل ڳن پیو۔